اڄ اسان جو سبق آ ڦيٿو ڦري ٿو. اچو ڏسون هي جيڪو لفظ آ ڦيٿو ان ۾ اکر گهڻا آهن؟ هڪ، ٻه، ٽي، چار اکر آهن پٽ ڦيٿي ۾ چار ۽ ان جا آواز آهن ٻه. في، ي، زيري في. ٿي، وا، ٿو. في، ٿو. اکر هيا چار، آواز ٿيا هڪڙو في، ٻيو ٿو. في، ٿو. في، ٿو. ۽ هي وري لفظ آ پٽ فري. في زير في، ري ي ري. في، ري. في، ري. اکر آهن پٽ ٽي. فري ۾ اکر ٽي ۽ آواز ٻه، هڪڙو في ٻيو ري. هي اڳ ۾ پڙهي آيا آهيون ٿي، وا، ٿو. پڙهي پڙهي آيا آهيون في زبر ف، نون ي زيري ڻي، ف، ڻي. هي ڏالو ي ڏي، ڦڻي ڏي. ٺيڪ آ. ڦيٿو ڦري ٿو، ڦيٿو ڦري ٿو. هي آ پٽ عارف نالو آ. هن ۾ اکر آهن هڪ، ٻه، ٽي، چار. اکر چار، آواز ٽي، ٽي. عين الف آ، ري زي ري ري، ف پيش او ف، آ ري ف، عارف. هي لفظ آ سٺو. اکر آهن ٽي، آواز ٻه، سين پيش او سو، ٿي وا ٿو، سو ٿو. هي آ لفظ آ شوڪر. ٺيڪ آ. هڪ، ٻه، ٽي، چار. اکر آهن چار ۽ ان جا آواز آهن ٽي، ٽي. شي، وا، شو. ڪاف زبر ڪ، ري پيش او ر. شو، ڪ، ر. شوڪر. الف مد آ، هي، ي، هي. آ، هي. عارف، سٺو، شوڪر، آ، هي.